السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں دے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن۔ سولر دے حوالے نال وی اچھی خبر ہے، کیونکہ سولر ریٹ مزید وی کجھ کم تھی ڳئن تے تھوڑا کم تھیوݨ دا مزید وی امکان ہے۔ ݙیکھو، مزید آہدے پئن کہ کل پرسوں تک ٻیا ہو سڳدے روپیہ 1.5 تک ڈاؤن تھی سڳدے۔ تاں مزید وی، کیونکہ فی الحال جیڑھے حالات ہن مندی آلے ہن، تے جس ویلے وی کوئی تیزی دا ایویں سمجھ امکان ہوسی تاں ضرور اپڈیٹ کریسوں۔ تاں فی الحال جیڑھی صورتحال بݨدی پئی ہے، تاں فی الحال مندی آلی صورتحال ہے۔ تاں اے وی تہاکوں ݙساواں چا کہ ساݙے بھائی جیڑھے دوست ساݙے کولوں مشورہ گھندن یا رابطہ کریندن، تاں ہک کوشش کیتی کرو، کیونکہ بندہ ٹائم کم دے وچ ودا ہوندے، تاں یعنی کہ ہک ہک چیز دا بندہ ایہو کرے ٻیٹھا نا، وائس جے تفصیل نال پچھے ٻیٹھا، ٹائم زیادہ لڳدے۔ لیکن جیڑھی وائس کیتی کرو، او تفصیلی کر ݙتی کرو کہ بھئی جتنے تہاݙے ہک تاں پلیٹاں دا جتنا لاوݨے ہون پتہ نہیں لڳدا، جے تک واٹر لیول the ساکوں پتہ نہ ہووے۔ تاں واٹر لیول the وی تے سارا ایویں تفصیلی وائس جو کریسو چا، تاں جیڑھا 5 the system لواوݨا ہووے، 6 دا لواوݨا ہووے، 4 دا لواوݨا ہووے، 3 دا لواوݨا ہووے، جیڑھا وی لواوݨا ہووے، تفصیلی وائس کریسو چا، تاں باقی ساکوں زیادہ یعنی کہ اوندے جواب نہ ݙیوݨا پوسن۔ ہک دفعہ بندہ جواب ݙے چھوڑے، بھئی اتنا پلیٹاں لڳسن تے اے تہاݙا پکھا لڳسی تے اے تہاݙا سسٹم لڳسی۔ تاں ایندے نال تہاݙے واسطے وی سہولت بݨ ویسی تے ساݙے واسطے وی سہولت بݨ ویندی ہے۔ باقی او کوئی مسئلہ کونی، بندہ او ٹائم کڈھ کے جواب اوں وی ݙے ݙیندے، لیکن تھوڑی آسانی تھی ویندی، کیونکہ زیادہ بندے ہوندن واٹس ایپ دے اتے یا ایندے اتے، تاں بندہ ایں وجہ دے اتے تھوڑا مسئلہ بݨدے، بار بار ہک ہک چیز دا ݙسݨا۔ تے ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ لونجی ہائیمو 6 دا، پہلے پہلے ݙساؤں چا، اوندا ریٹ which کمی آئی ہے، 67.5 روپے پر واٹ ہے پیا لونجی ہائیمو 6۔ تاں ایندے توں علاوہ لونجی ہائیمو 5، 550، 555 واٹ، او ہے 65.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے پیا کینیڈین دا مال، جن کو دا اس ٹائم مارکیٹ دے وچ مال آندا کوئی نہیں پیا، او جس ویلے وی آسی تاں اوندا وی ضرور اپڈیٹ کریسوں۔ تاں باقی ہے کینیڈین دا مال آندا پیا مارکیٹ دے وچ، اوندا ہی وے 63 روپے پر واٹ۔ تاں باقی ہے پیا او تہاکوں ݙساواں چا، ݙوجھے مال ہن پئے، تاں انہاں دے مختلف ریٹ ہن پئے، کیونکہ ہݨ لاٹ آلے دا کم تاں بالکل تھی بند ڳئے۔ پہلے لاٹ آلا مال کافی آندا رہ ڳئے، ہݨ جس ویلے تھوڑے اے گریڈ دے مہنگے ہن۔ ہݨ لاٹ آلے مال تاں بالکل ہی بند تھی ڳئے، انہاں دا تاں کم ہی کوئی نہیں۔ ٻہوں گھٹ ہن، کہیں دے کول پئن تاں کوئی پراݨے مال پئن تھئے، تاں انہاں دا وی ریٹ ہے 30 دے لگ بھگ، کیونکہ خریداں پراݨیاں پئن تھیاں ایں وجہ دے اتے۔ تے باقی پراݨے پینل 330 what they اگر کہیں بھائی کوں ضرورت ہوون تاں 20 پینل ہن پئے، انہاں دا پاݨی وی میں اپلوڈ کریساں، تہاکوں چیک کرویساں، لیکن او وی سانوں رابطہ کر سڳدے وے۔ تاں ٻہوں صاف ستھرے اور اے گریڈ دے پینل ہن پئے، او مل ویسن۔ تاں باقی ایندے نال تہاکوں اے ݙسوں چا انوریکس the rate, انوریکس دا جیڑھا ہے او وی 68 روپے پر واٹ ہے پیا، تے سوگو دا جیڑھا ریٹ ہے او ہے 62 روپے، اور جے اے دا جیڑھا ریٹ ہے او وی 62 روپے ہے۔ ایندے توں علاوہ ولا اے وی تہاکوں ݙسوں چا کہ جیڑھے میں ریٹ ݙسینے، اساں جیڑھے ریٹ we ݙسینے ہیں، ایندے تے اگر کہیں بھائی کوں پینل ضرورت ہن، او وی مل ویسن، اور اے ضلع لیہ the rate ہوندے، مختلف شہراں دے وچ مختلف ریٹ ہوندن۔ تاں اے جیڑھے اساں ݙسینے صرف ضلع لیہ the rate ہوندے۔ اے وی ہوندے کہ بعض اوقات کسٹمر دے آنڄ تے کوئی کجھ ریٹ کم تھی ویندے، روپیہ 8 آنے دا کوئی خاص فرق نہیں پوندا، یا بعض اوقات 8 آنے ریٹ کم وی تھی ویندے۔ تاں اساں جیڑھی کوشش کرنے ہیں، کیونکہ اساں جیڑھی ریٹ دی اپڈیٹ ݙینے، اوندے تے کوشش کرنے کہ جیڑھا سانوں رابطہ کرے، اساں اوندے تے ریٹ ݙینے ہیں۔ اگر کم تھیا کھڑا تاں مزید وی اوندے نال تعاون کرنے کہ کم کر ݙینے ہیں۔ تاں ایندے نال ولا اپݨا خیال کریسو، ݙیسو اجازت۔ اللہ حافظ۔